شادی والے گھر وچ تھی ڳئی ہے۔ لوک ڳلی وچوں ٹپن، اوں گھر دا نام مشہور تھی ڳئے، ھذا بیت الطاہرین، خوشبو والا گھر۔ آخری جملے، مضمون طولانی ہا، آخری جملے، ساکوں تجربہ ہوندے جتھاں تبرکات آ ونڄن۔ آخر میݙی عمر ہی 63 سال ہے، تجربہ اساں رکھدے ہیں۔ میں الحمدللہ 14، 15 سال دا ہم، میں پہلا جمعہ پڑھا ہے۔ الحمدللہ۔ اے اوندا شکر نال میݙی کیا بساط تے اوقات ہے۔ ہیں؟ میں کون ہاں؟ میں ہاں کیرھے باغ دی مولی، کوئی رل مویا میں وانگ۔ لیکن یا رسول اللہ، جے تئیں ناسیں دے وچ ساہ ہم، رہسم تیݙڑی تانگھ۔ تو پیارے دوستو، پچھے حضرت عبداللہ ابن زبیر، او کون ہے؟ حضرت ابوبکر دا ݙوہترا ہے۔ نبی پاک نے رمی لوائی ہے، اے گھکڑا ہوندے کدو شریف دا بݨیا پیا، اے خون کڈھوائے نے۔ اڄ میں تہاکوں ݙسی وینداں، اے وچوں ہک بندہ میرے مریض آئے اتھائیں، میں اوکوں ݙسے، میکوں دعا پیا ݙیندے کہ جیکوں شقیقے دا درد پئے ونڄے نا، اوکوں یا رمی لواؤ یا ڄلمہ لوا ݙیو۔ نبی پاک کوں کیڑا دی جرات نہیں وڄیا۔ رمی آپ نے لوائی ہے، آپ دا خون تے پاک آ، ساکوں علاج سمجھیندے ٻیٹھے ہن۔ ہاں، اے جیکوں شقیقے دا درد ہووے نا، او تنگ تھئے ودے ہوون، آکھو بابا، یا رمی لوا، او گھگڑا ہوندے کدو شریف دا بݨیا ہویا، حکیمیں کول ہوندے، یا اے جیڑھے شیخ مبارک ہن، اے ڄلمہ لوا۔ جیں لوائے گندا خون نکلدے، او صاف تھی ویندن۔ لیکن حضور دا خون مبارک پاک ہا، خوشبو کول معطر ہا۔ حضرت عبداللہ ابن زبیر رضی اللہ عنہ نوجوان صحابی ہے، حضرت ابوبکر صدیق دا ݙوہترا ہے، سوہݨے نبی دی خدمت وچ ہے۔ آپ نے فرمایا، عبداللہ ابن زبیر، اے میں رمی لوائی ہے، اے میرا خون پاک جھاݨا جھاݨا۔ حضرت عبداللہ ابن زبیر آہدے، میں جیڑھے آپ دا خون پاک چا کے ڳیا، اتے گلاب دے پھل کوں شرمندہ کریندا ہا آپ دا خون۔ اوندے وچ تے مشک عنبر کولوں زیادہ خوشبو ہئی۔ میں پی چھوڑے، میں پی چھوڑے۔ جیڑھے ویلے ول آیا، آپ نے فرمایا، حال لے۔ اوں آکھیا سئیں، میݙی کیا جرات ہے، فداک امی و ابی، میں تہاݙے خون مبارک کوں ویٹا ہا۔ کیڑھا بدبخت آہدے نبی میݙی مثل ہے؟ ہیں؟ توں بدبخت آ، کیویں مثل تھی سڳدی؟ انہیں دے جسم دے وچ خوشبو ہے، اتنی خوشبو ہے کہ حضور دے خون وچ خوشبو ہے۔ اچھا، تے اوندے بعد جیڑھا ہے، ول جیڑھے حضرت عبداللہ ابن زبیر۔